بسم الله الرحمن الرحیم. به جواد کجا شده بیرون؟ به به، دوستای عزیز، نام خدا به جواد دیگه چی نشته و پنج پتیر پخته ده. چی من نشته. چی مشتم خود چرا جمع کنم، دود کنم. خب، میدانش نادی. خب دوستای عزیز، ما یک سلام بدیم به نام یاد خدای مهربان. با عرض سلام دوستای نازنین، امید که جور و صحتمند سلامت باشید. انشالله که همیشه خنده بر لبهایتان جاری باشد. دوستای عزیز، دیگه جای شیم خالی. امروز به جواد جان زحمت کشیده، پتیر پخته ده، قرار که عیادت یک از مریض بوری. خانه قدغوی خو مرو. ها؟ خانه قدغوی خو. خب البته او ده سریال بود، سریال خود از بازی کردی، قدغو بود. همکارا گفتم شه دیگه. خلاصه خانه از وا موری دیگه، پتیر مریض بود، پتیر هم قرار بیل سر از وا میده کنی. خب دوستای عزیز نازنین، سلام، امیدوارم که جور و صحتمند باشید، در جای که هستید خوش آرام باشید. خوش آمدید به امروز نه برنامه از مو. دیگر نماز و روزه شما قبول باشد. رقم از من دیم سر حال، خوش اخلاق باشید دیگه. عارف که قدر کار نمونه ولی کارخانه سر از مایه. دست درد نکنه. دیگ میگ مونو. ما رو شرمنده اخلاق کنی دیگه. دیگه ای کو قدر گشنه نشه. خود دوستای عزیز، دیگه ما از این چیزا بلد نیم. خب دیگه دوستای عزیز، یک شوخی بود خیره دیگه. خدا کنه که خوب جور باشین، وقت خوش باشین دیگه. دوستای عزیز نازنین، قسمی که مینگرنین امروز رهی شدیم ده خانه یک از دوستا، خانه معصومه فیاضی که قبلا یک سریال قدغوی ما بود. البته دیگه دختر از اور گرفته دم، البته بچه خو آوردم دیگه. اینالی قدغو سر مو حق داره که پرسیدن شی بوری و بیچاره مریض شده که البته پیش از روزه بود، مو وقت نتنستی که بوری، نشد، فرصت نشد. باز این امروز فرصت گیرم ده دیگه، از فرصت استفاده ده یک نان پتیر پخته کدم، بوم بیل سرش میده کنم دیگه. همکارا هم هسته، رفیق ما هم هسته دیگه. اینالی خدا شکر که دوست شده دیگه، آردیم رفیق هم شده. بله. دوستای عزیز، تا آخر از این ویدیو برنامه را قنجگی از مو حتما بیننده باشید دیگه. این پتیر رم که پخته کدم، خدا شکر پتیر سالم پخته، انشالله قدغویم تک تازه جور میشه دیگه. بله، دوستای عزیز، دیگه قبل از اینکه ویدیو رو سیل کنیم، لایک، سابسکرایب هم از یاد شیم. راست میگم، ما روزه کسی از یاد مره گفتی. خب آبه جواد جان دیس از من خو رفت. دوستای عزیز، من اینی تکیه بدم که میده نشنه البته. یعنی سالم چیزی که است، همین چوزیده ازی زودتر چی میشه دیگه. مجبور، خلاصه مثل همین تر یواش دیگه ببری دیگه ایرا میده میده نشه تا موش سالم ببری. چطور سلام؟ آره. دوستای عزیز، امیرعلی اسکول شوقیه. از مو پیش رهی شده. فهمیده کدام کجا موره و تشار کد رهی شده که. بر. بسم الله الرحمن الرحیم. بیش. نه، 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 از دست از من. بای بای. دوستا بای بای. دیگه مو رفت. خب دوستای عزیز، هم دیگه رسیدیم بخیر. ما را میشه ما تخت. من چه فکر قبلا بسیار خاموش شد. خب دوستای عزیز نازنین، دیگه ما هم که در جای که رایی بودی، خدا شکر بخیر و به خوشی رسیدی. در دم دروازه امیرعلی پنجره بسته کن دیگه، موتر باز میدن دیگه همیش. دیگه اون موتر بیته باش، ما برابر. یا الله، سلام. یا الله، سلام علیکم. خوبی آقای جان؟ تو جور بخیر، اوقات خوش، بخیر سلامتی، شکر. اولادایت خوبه؟ بیا بیا. شکر، شکر که تو خوب شدی. سلام علیکم. سلام لالای جان، تو جور بخیر جان، جور بخیر، خانه خیریتیه، بچهای شکر شکر، اولادایت خوبه، بخیرین؟ خوش آمدین لالای. سلامت باشیم. خانه قدغوی خنده. آره، بخشش دل چک بلانی پخته کنه، نه اصلاً برزیده. وای لالای وای. بیا آقای، بیا، خوش آمدی. خوش باشی، خوش آمدی. جور باشی. ما یک چند روشن کنم بچم، گرمه، یخه. تشکر، جور باشی. روز روزه یخ مورد نه؟ حالا بیش که ما نونو بده. حالا تو عذاب شده. شکر. حالش خوب شده. دار شکر که خوب شده. ببخش، لالای عذاب شده، زحمت کشتین، لالای واقعا عذاب شدین. خواهش نو. قدم رنجه فرمودین، هم دین خانه از ما، تشکر. و یا ابوالفضل، خود پختک داده جواد؟ انا یا به خدا. راستی؟ آه دیگه، که پختم نه. تو خود نیت از ما بالا دیگه. آه، قدغو دیگه باید آردو یک. خدا ما میگم ما قویم، تو خود نیت از ما بالا. بسم الله الرحمن. یا ابوالفضل، قدغوی مرا شفا بدی، در چه دکو سارا مسافر کو. بسم الله الرحمن الرحیم. خب دوستای عزیزی که مرا از چینل خوشگل میدیا مینگرنه، افسوس که چیه، روزه، روزه. خیره، بیگو وقتی. آره، انشالله در وقت افطار از این میگرم، هم خودم مخورم، هم تقسیم مونم ده همسایه‌های خو که زیاد اونجا. Oh my God. خدای من، بیشتر روزه رو باطل نکنه. گشنه نشتم که ما بگم گشنه شتم. مثلا خوب شه، دست درد نکنه. سر درد نکنه، شکر. پختک ده کلان خوب. خدای سر تو حق داشتی، خیره. آقای میرم تربیلو. اینا سعی کن دوستای عزیز، چیه؟ نقشش سعی کن. تو که غم نیافتم. جور باشه، زنده باشه. میگم نه، بری رفتک بخیم قدغوی از ماست. خلاص. خدا ما هم تدی خودم شماره شد مالش گرفتم، بنده مدینه جان یک زنگ ده حال احوال بگیریم. مثلا تیسر زنگ هم نزدم دیگه، حیوان روز زنگ ده بس بری حال احوال کنم. میگم زنگ ده من یاقی؟ همالی؟ آره، یک زنگ ده که چی بهتر از یک زنگ ده من بری ده بجای. امینان رو جمع کنم. جمع گیر بابا. آره دیگه دوستای عزیز، سعی کد که قدغو را زاو نیافتم دیگه. پتیر کدم روی سرش میده کدم دیگه. یعنی قدغوم که رفته که بلده دختر خو زنگ ده، قنجیگشی نقل کنی دیگه، حال احوالم داشته شی. یعنی خدا رو شکر، آقای من شکر خوب شده. البته مریضی زی قبلا بود نه، از تو وقت. آره، وقت‌تر بودک. آقا یار چطوری؟ فعلا خوبی؟ شکر، شکر لالایان، خوبیم. خب، خدا رو شکر. خوب شدم والله. دیگه عمل ممل نشد؟ نه نه، خدا رو شکر. شکر که خوب شده. نه، اونتر بعد مریضی لامصب بود، خوب شد. زنارم روزه خو رو میگرم. بس ضرر نداشته شد. تاثیر نه، نه. ماما این نرم نرم هم مخورم، چه زیاد چیزای سنگین نمخورم. باش که مدینه رو خوب شاید زنگ زدن. باش، ایش خیلی. خب جواد، قدغو رو معرفی که باشه بیننده نه. خب دوستای عزیز نازنین، دیگه قدغوی شما شاید از چینل معصومه فیاضی شاید برنامه های مو رو دیده شید، سیل کده شید. اگر سیل نکدید، حتما در چینل معصومه فیاضی سر دهید، سیل کید که مو چی رقم قدغو بوده، چی رقم آشنا شده. دیگه دوستای عزیز، معصومه فیاضی آقای من دیگه از یک سریال کار کدی، بس مو به مو خاطر آشنا شدی دیگه. یعنی حال دیگه رسما من قدغوی حساب مونم دیگه، اما آقای میشم قدغوی ما میشه. آره، انشالله، انشالله، جور باشه. بیچاره شنیدم مریض شده، بس نشد فرصت. قنجیش من گفتم که فرصت نشد که مو بایی. باز این امروز فرصت یافتم دیگه، اما آدم بخشید. خوش آمدین، واقعا خوشحال شدم از اینکه آمدین. دیر شده دیگه، خوش هم نگردی. خیلی دیر شده. آره، مصروفیت هم نمیده. از امو خاطر. خوب دوستای عزیز، سیل کنین از مدینه رخ نمیشه. گوشش رخ نمیشه، خیره، گوشی زود رخ نشده. تو یک سلام دعا به بینندای از ما نصیحت کن. چشم. خب دوستای عزیزی که مرا از خوشگل میدیا بیننده هستن، سلام مونم. امید که جور و صحتمند باشین. امی روزای روزه را به خوشی و خوشی سپری کنین یا حوصله مندی سپری. مسکری کنین. امو تر پیشاپیش سال نو رو هم تبریک میگم. سال نو هم آمد. سال نو. سال روزه دیگه. خو خیر، شو میگردیم. سال نو رو هم تبریک میگیم. اما دگ نونوها. امی دیگه دوستای عزیز، خودخویم، خیر شویم. امروز هم در خانه از مو، دخترم نیه، بیریش رفته مسافرت. انشالله که بخیر از سفر بایه. انشالله دوباره رشد کنیم و دوباره سر کار و فعالیت خو آغاز کنیم. خب دوستای عزیز، این قدر بود دیگه. هم شما رو خوش آمدید میگیم، هم امی لاله را، آقای را، خویش قودغو را. سلامت باشین، بخیر باشین دیگه. آره، جور باشین لاله. برور ساکن، برور میگه. خب دوستای عزیز نازنین، دیگه تشکر از شما که تا این دم و تا این لحظه را قنجگی از مو بودید، مو را همراهی کدید. دیگه مو امروز که امادی خانه نسیمه جان آقیمه. دیگه پرسانی شی دیگه، تشکر از شما که تا این دم قنجگی از مو بودید. تا برنامه بعدی را خدا یار و نگهدار شما. خداحافظ. خداحافظ. خداحافظ.